نحمده ونستعينه ونستغفر ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدى محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في الكلام المجيد والفرقان الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم إن الدين عند الله الإسلام وقال رسول الله صلى الله عليه وسلم خير الناس من ينفع الناس أو كما قال عليه الصلاة والسلام النكاح من سنتي فمن رغب عن سنتي فليس مني أو كما قال عليه الصلاة والسلام رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اجعل القرآن ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا اللهم أعز الإسلام والمسلمين وذلل الكفر والكافرين اللهم رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين مسلم جوان ميانے زانن پنن پیمبر
متغستان ماني زانون پنون پیمبر مسلم جوان ماني زانون پنون پیمبر سوچو در گزر سراسر سوچو رحمتو سمندر سوچو در گزر سراسر سوچو رحمتو سمندر تسكن وچت چلان شر زانن پنن پیمبر متغست آن مانے زانن پنن پیمبر حمد و ثنا بزرگی و برتری رب العالمين سخت سزاوار يس الله تعالى نكا الوهيت سندر شريك ن ربوبيت سندر کا سحيم ن اسماء و صفات اندر الله تعالى سيوكا پاک تو منزه ذات ذل جلال حضرت الله جل شانه جل ذكره درود و سلام ان دلسن حضرت محمد الرسول الله صلى الله عليه وسلم اللهم صل وسلم وبارك على نبينا وحبيبنا محمد وعلى آله وأصحابه وسلم تسليما كثيرا كثيرا حمد و ثنا تو درود و سلام بعد نکش بذات خود اطاعت عبادت بلکہ نفل عبادت خود تباز علماء نزدیق افضل نکش کرن ایون حصول تقوى بابت الله تعالى سن تقوى اختیار کرن بابت چھو نکاح کرن ایوان تاکہ آخ انسان بنی الله تعالى سکھوچن وول آخ انسان بنی پرہیزگار یہ بنی پنس نفس روش کرن وول پنس نفس سفاظت کرن وول خود بے نکاح سندر یہ مسائل کریمہ پڑن چھ تعداد سندر چھ تم سور سورہ الامران اخائے مبارک سورة النساء آخائے مبارک سورة الاحزاب زائے مبارک اللہ تعالیٰ شیمن سار نے آئے کریم ہن اندر اک چیز مشترک کرن بیان یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاته او ایمان والے اللہ تعالیٰ سکوچو یوتا تمس رب سکوچنو حق یا ایوہ الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ لوكو الله تعالى سكوتو يمتو اكسي جوالس نشبود كرنو يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا لوكو الله تعالى سم تقوى كريو اختيار رب سكوتو بي ونيو بوز كلام قول سديد ونيو بي يمن آيتن اندر چواق چيز مشترك بيان کرنا يمن سقو اتقوا الله الله تعالى سكوتو تسم تقوى كريو اختيار نكاشو کرنا يمن آوائي تاکہ آخ انسان کری رب سن تقوی اختیار نکشو امی باپت کرنا ایوان تاکہ آخ انسان بنی پرہیزگار یہ بنی پنس نفس سرش کرن وول او ای کر بیان صحیح حدیث سندر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تمو فرمو یا معشر الشباب اے امت کیوں نوجوانو من استطاع منكم الباء فليتزوج فإنه أغز للبصر وأحسن للفرش يتوي تو استطاعت لبيو تو كرزو فوري طور نکاح گو جوان يتوي استطاعت لبي استطاعت لبن نش مراد يگس تھوڑا بہت مہر دن اسقابل ام پتش امس حکم فوري طور کر نکاح اشیت نکاس مز تاخیر کاران یہ چھو جوان دپن بکر ترہوریس نکا پانچ ترہوریس یا سجی ورس نکا بلکہ کیا شایم خود زیاد تی عمری اندر پرارن تیم شایم خود زید عمری مز نکا کارن سجی بعد تی شاید نکا کارن نکاس مز
هنگ منگ تاخیر کارون چھو شریعت اس نزدیک شنی عمل پسندید کیا یس نکاس مز تاخیر چھو کارن یس دنیا وی اعتبار تپانس نقصان کارن دینی تو روحانی اعتبار تپانس نقصان کارن دنیاوی اعتبار چھمک نقصانات یشو انزائٹی ڈسار رک شکار گسن یشو منٹل ڈسار رک شکار گسن اکثر یم بچت بچی چھ نکاس مز تاخیر کارن یم لبی اکتوی یم چھ دلچن دلکن مرزن اندر تش یز مبتلا گسن یمن چھن دل زہن ڈانج روزن یہن زندگی چھن زہن خوشحالی ہن زندگی آسن یم چھن زہن تی خوشحال زندگی بسر کارن یہ دنیاوی نقصانات یہ تھے پر چھ دینی تو روحانی نقصانات اندر نبی علیہ السلام فرمو نکاس چھو نصف ایمان گسن مکمل یوس پنن نکاس چھو تاخیر سان کارن سو چھو پنس ایمان است نقصان کارن یو تام نکاح کاری تو تام چھو تمس نصف ایمان حاصل آسن اگر چھو سنیمائز آسن اگر چھو صلاۃ و صوم پابند آس تم باوجود چھو نصف ایمان حاصل آسن تو تام یو تام نے نکاح کرے گو نکاس مز تاخیر کرن شریعت اس نزدیک شنی عمل پسندید کی یوت نفر چھو پنس دنیا اس تو نقصان کرن اور یوت نفر چھو پنس دین اس تو ایمان اس تو نقصان کرن عزیزو اللہ تعالی سن رسول فرماون صلی اللہ علیہ وسلم یا معشر الشباب اے امت کیوں نوجوان و من استطاع منکم الباء فلیتزوج یتو استطاعت لبیو تو تھی کرو نکاح فانه اغز للبصر واحسن للفرج یعنی کشوت چشمن دیون حفاظت یعنی یعنی کشوت بچاون بد نظری نش واحسن للفرج بیشو یعنی کرن حفاظت توند شرم گاس یشو بد کری نش تو بچاون یشو بے حیائی نش تو بچاون یشو گنا نش تو بچاون یشو زنا نش تو بچاون یشو سیئات نش تو بچاون یشو توند کردار سرش کرن یشو توندس عفتس رش کرن یشو توندس عزتس رش کرن اوی فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمو کر بیان یہ نکاح کرن چھو میانو سنتو اندر پمر رگبا سنتی فلیس منی یس مین سنت انکار کری تس چھن تعلق سن سمت سوت تس چھن تعلق جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوت تمو کر بیس حدیثس منز بیان انبیاء کرام علیہ الصلات والسلام ہن چ چور سنت رود مت مشترک اک سنت گو ساری پیغمبر اس نکا ساری پیغمبر اس مسواک کرن او ایش مسواک کرن پسند توند اس پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمو کر بیان ساری پیغمبر اس حیا کرن او ایش توند پیغمبر تی با حیا ساری پیغمبر اس تر مالن او ایش توند پیغمبر تی تر مالن پسند کرن ساری وی پیغمبرو شو نکاح کرمت او ای شو نکاح کرن پسند توندس پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم او اس عرب معاشر اس مزاق کت مشہور یس نکاح اس مز تاخیر کرن اس تاتی تمس اس عرب اکوانن چو شک مسکین چو شک بیشون چو شک گداگر اگر زن آسے نکاح اس مز تاخیر کرن واجین تمس اس عرب معاشر اس مز ون نیون یش مسکین آئیش بیشون یش گداگر یش فقیر یو سارا معاشر اس مز ون نیون تمس اس نکاح اس مز تاخیر کرن اس رسول کریم صلی اللہ علیہ وسلم نکاح ترغیب مول موج گژھ حساس آسن کیازِ مول موج مسئول یہ ذمہ دار یتھے بچہ گو بالغ بچی گئی بالغ ام پتہ گژھ فوری طور یہند نکاح تیاری کرن یہ گژھ نہ پرارن بچہ ون اوڑے میں کرنے کا بچی ون اوڑے ہے ژٕ چھک نہ میانہ نکھک سوچ رہی کیا مول گژھ پانے حساس آسن بچہ گو بالغ یہ گژھ بالغ گژھ نہ پتہ ام سند نکاح فکر کرن نکاح شو کرنا یوان ام موجوب تاکہ اکس نفرز گسے ام نکاح ذریعہ تقوی حاصل یہ کر چشمن پنن رچ یہ کر شرم گاس پنس رچ بیتی یہ تس معاشر اس مز یم سات برائی کرن وار اصال تا آسان چھو اقبال چھو وانن حیا نہیں ہے زمانے کی آنکھ میں باقی حیا نہیں ہے زمانے کی آنکھ میں باقی اللہ کرے تیرا کردار رہے بے داغ یہ زمانس مز پنس حیاس رش کر عزتس عفتس رش کر وارہ کٹن
بہتر چھو اسی کرہوک پنن بچس ذہنی طور تیار بالغست پت کرو تمن نکاح نکاح شو کرن انسان حصول تقوی باپت تقوی حاصل کرن باپت نکاح شو کرن انسان تاکہ ام سند ایمان وات تکمیل اس نکاح شو کرن انسان با اس تکمیل ایمان فرمو محمد عربی صلی اللہ علیہ وسلم دمو کر بیان یم تہی اندر نکاح کر فقد استکمل نصف ایمان تم کر پنو نصف ایمان مکمل اشیت نکاح متعلق الگ تصور اش سمجھن شاید نکاح اس ام موجب کرن ام دو چھٹیاں لاگن شامیاں لاگن ام دو ش گیون لاگن ام دو ش نچن لاگن بھنگڑا لاگن اوش نکاح اس کرن اش نکاح یہ سمجھ مت اشن حقیقی نکاح سمجھی آمد شریعت کیا اشن نکاح والا یوت ویتت گو اکی لحاظ دل سون وارا زیادہ مطمئن پنن باین کن وشت کم سادگی سان آئے یہ ہوش طریق صحیح اسنش چھ ز ماڈل نکھک یم اس پت کن ترویت گو حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم ز ماڈل چھ اسنش نکھک رسول کریم صلی اللہ علیہ وسلم کور پنن دون کوڑن اک صاحب ست نکاح اک سکورک سا گزرے پت دتک تمس بیاخ رشتہ بی سکور تہ کورک تمس ست نکاح سو گو حضرت عثمان غنی زن نوران رضی اللہ یم اس باہیا رسول کریم علیہ السلام وش یہند کردار یہند حیا یہنز غیرت مندی نبی علیہ السلام دسس اخ کوڑ سا گزرے پت دسس بیاخ کوڑ یہ شو اس نش اخ ماڈل نکھوک اگر اس پنن لڑکن نکاح کرن آس کوڑن نکاح کرن آس اس گو سو باہیا وچ دوئی ماڈل چھ نکھوک اس نش نبی کریم صلی اللہ علیہ وسلم کور حضرت فاطمہ رضی اللہ عنہ اس نکاح نکاح کور اس حضرت علی مرتضی رضی اللہ عنہ وسط علی مرتضی رضی اللہ عنہ اس بہادر تم اس وارا زیادہ شجاع تم اس وارا زیادہ قوی تہ مضبوط بے اس علم لحاظ تم وارا زیادہ تم اس وارا زیادہ علم لحاظ برو گو یہ دوئم ماڈل اس نش نکھوک اگر اس منتخب لڑکا اس کرن کوڑ ہند خاطر سو گس علم وول آس سو گس بہادر آس سو گس قوی آس سو گس جسیم آس یم چھ زنب ماڈل اس نش نکھوک یل اش نکاح ایت کرن اش وشن گوڑ لڑکہ چھا یہ چھا ویل سیٹلڈ بزنس مین چھا کن کہین نہ یہ چھ نس وشن زا یہ چھا باہیا یہ چھا غیرت مند اشن زہی وچھان یہ علم لحاظ کت چھ دینی لحاظ کت چھ رسول کریم صلی اللہ علیہ وسلم کور پنن کوڑن نکاح تہ وشو یم نکاح خاطر منتخب کرک تم چھ یم امتک چمکہ ون تارک عثمان غنی رضی اللہ عنہ علی مرتضی رضی اللہ تعالی عنہ نکاح شو کرن انسان تاکہ ام سد ایمان گس مکمل نکاح شو ایمان کے تکمیل باپت کرن یہ چھ کشیر مز نکاح یون کرن دبن ول یہ اک دوہ مزہ گسن انٹرٹین گسو اس گسن اور پتہ چھو تہ وچھن نکاح کس ناوس پہ کیا شو کرن یون تشن ولہ دین کی کیک ژٹن چھن دین کی مہاراج دپ بلاگ مز یہ دین کی ام سند خطر چھ حرام یہ کون لاگن اکسی کرینچہ اکسی انگجہ یہ حرام ام سند خاطر بیان کورمت حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم شمع زالن چھ دین کی مز ہیت گسن چھ دین کی یم چھ رسم تو رواج یم گورو پہ منتقل اس اندر گمت یہ سون طریق یہ مسلمان سند وطیر کشیر مز عجیب قسمک رسم تو رواج خصوصا خاندرن پہ نمودار گسن یا تہ تعزیتن پہ نمودار گسن یم رسم تو رواج اچھ وچھن سان خاندرن پہ آخ رواجہ چھ مہاراج آو ول سا امس ون شمع زال ون ٹ مہاراج کیک بیاخ رسم چھ امس کرینچہ لاگنہ مز پتہ ماس پف گسن دشنہ کھوڑ جمع اخ تہ پانچ ہتھ گنڈن کرینچہ بیاخ تہ پانچ ہتھ گنڈن کرینچہ ارے بھائی یہ رسم ہے رواج ہے بدعت ہے دین میں اس کی کوئی گنجائش نہیں ہے دینن ونی نا اس ات پٹھ نکاح زان گمت کا سان اسلافن اندر کیک ژٹن کا رواج ہی چھن سنس دینس اندر پتہ کور لڑکہ ول وسن یا گوبر مل گسن یم چھ کور مالن ہند گسن مز ٹھیل ہت مز زان ہت یہ رواج یہ رسم دین میں اس کی کوئی گنجائش نہیں اور عجیب قسمک رسم گیون رسم تھی الگ کور گیون لڑکہ رٹان لڑکہ گیون کور رٹان ہم کران روف یم ہسا آسان یور زور زور تلان یم تلان تو ہم کران روف اک جماعت کران ہکڑ بیاک جماعت اتھو آئن یہ کت دین
یم چھ گرو پٹ منتقل گمی تیم رسم یم بدعت خرافات اس اندر دین یت پٹ اس نکاح چھ ونن کریو سو طریق چھ سہل تا آسان فرمو محمد عربی صلی اللہ علیہ وسلم تمو کور بیان نکاح مس گسن ز چیز آسن تت نکاح مس چھ برکت اگست نکاح مس ہاو باو آسن کی بی گست نکاح مس اسراف آسن یل نکاح مس نہ ہاو باو آسن نہ اسراف آس گو ات اس سمپلسٹی ات اس سادگی ات اس خرچ زیادہ کی ات اس نہ ہت ترامی کی زہت ترامی کی ات اس نہ سال ترامی پٹھ پانچ ہتن کی ات اس نہ سال ترامی پٹھ سنوس کی ات اس ورا زیادہ سادہ طریق اور سوئی نکاح چھ پسند کورمت اسلام تو پیغمبر اسلام حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عجیب قسم کی رسم نیو سا مز مہرنی یت چھ اخ رسم مہرنی آئی کرہو سا کھورن تل کٹ زب یت چھ عجیب قسم کو رسم اور علماء چھ فرماون اس کٹ یا کوکھڑ پوت ام سات زبا چھ کرن یون ام سندن کھورن تل یہ کم تہ چھ حرام یہ کیوں چھ حرام اس کی کوئی گنجائش شریعت میں بنتی نہیں ہے عجیب قسم کی رسم مہرنی آئی کٹ چھ مارن کم سا ون کٹ مارو یہ چھا دین یہ چھا خاندر یہ چھا نکاح یہ چھ نکاح کی یہ چھ گرن ہند رسم اس مز منتقل گومت دین چھ یت پٹھ یم بھائی مین آئی کم سادگی سا یہ چھ دین کم طریق سان یہ چھ دین کم وضع اوقات سان یہ چھ دین نہ چھ کن شور شرابہ نہ اختلاط مرد و زن نہ کور گیون تو لڑک رٹان لڑکہ گیون تو کور رٹان یہ دین یہ طریق یہ میسج تہد خطر ام گام خطر دین یہ طریق صحیح نکوک ہا محمد عربی کور بیان صلی اللہ علیہ وسلم پرمک نکاح انسان کران کم موجوب تاکہ امس گھس ایمان پن مکمل نکاح ایمان مکمل کرنے خطر اخ انسان کران نکاح انسان کران ام موجوب تاکہ امس گھس زندگی ہند سکون حاصل نکاح سے سکون گسن زندگی ہند حاصل کشیر من نکاح سے زندگی ہند سکون وڑان یہ تیل کال کور لڑکن نکاح امس بیاکھ ونان ون ہا وچھک سا اصل زندگی ہند مزہ ون ہا تری ژے فکر گسنے سے دہ پندہ دہ ریت کھنڈ گسنے کیا نکاح کشیر مز ناو سرور شہرن اس دپان یہ ریتک مزہ بس پتہ گھس امس مزہ ختم ام سن زندگی ہند فریڈم مکلو امس تھن پار ون ہک نی ہلت کی مگر قرآن ونان آدم علیہ السلام ون ربن یہ ہوا چھ چی گھر واجن لیس کن ولیہ امس نش کر سکون حاصل گو نکاح کرنے ایون سکون حاصل کرنے باپت اگر نبوی اصولن پٹھ عمل آسے سن ازدواجی زندگی گزری خوش تو خوشحال امام احمد ابن حنبل سری پڑیو رحمت اللہ امام احمد ابن حنبل امام اہل السنہ کرن بیان دپن مے گزر پن گھر واجنہ ست ازدواجی زندگی ہند ستجی وری کچھ وری ستجی وری گزر مے ازدواجی زندگی ہند پن گھر واجنہ ست اشن زہ بوچو دویو پان ون اکس اک بڑی کی ونمت زاچن تلخ کلامی گمس زاچن سخت کلامی گمس پان ون یت چھن ستجی دو تہ آسان نکاح گزرے مت بان چھ وسن اکس اک بان چھ وسن اکس اک کوٹس کوٹن اندر کیس آسان امامن نش کیس آسان ات نکاح کورت ریت برو سے تلاز یت کر کی فیصلہ پولیس برہ کن فائل آسان ون چھ نکاح آسان کال پگہ دہ دہ تہ گمت دہ دہ تہ گمت کہین نبوی اصولن پٹھ چھن عمل کہین نکاح چھ پزے سکونک باعث مگر تم سند خاطر یمس اسلامی تعلیماتن پٹھ نظر آسی اسلامی اصولن پٹھ نظر آسی رسول کریم صلی اللہ علیہ وسلم سنس گھر واجن حضرت عائشہ رضی اللہ عنہ امت موج کرن بیان نبی علیہ الصلوۃ والسلام تو تہذ گھر واجن آس سکون زندگی بسر کران اس رسول کریم علیہ السلام ڈوت دون اس رسول کریم علیہ السلام بان مانجت دون اس رسول کریم علیہ السلام غذا تیار کرت دون اس ستوس رسول کریم صلی اللہ علیہ وسلم ہنسی تو مذاق کران اس ستوس رسول کریم علیہ الصلوۃ والسلام دوڑ ہند مقابل کران کو نبی علیہ السلام اس گھر واجن سے سکون زندگی بسر کر نکاح سکون یت چھ مرد آسان دہس تھوکمت زمینس پہ دکانس پہ دفتر پہ شامن آو گھر پن بچہ یل برہ کن چھ لبن امس دوچ تھکاوٹ پانے دور امس چھ تھکاوٹ پہ تھکاوٹ باسان یہ نکاح سکون نکاح سکون باپت کرنے یون نکاح سکون حاصل کرنے خاطر کرنے یون اتھے پاٹھ چھ نکاح کرنے یون تاکہ برکت گژھ زندگی ہن حاصل نکاح سچ چھ زندگی ہن برکت گژھن حاصل یت یل کان نکوک اراد کرن امس چھ دپن ہتا بچاو پان ہتھ روپیہ چھک زینن پنہ خاطر کافی اگر نکاح کورت خرچہ بڑی پتہ کیا دینک
اسون رسول کریم علیہ السلام اگر اتھ چھو تنگ چند چھو ژھڑ رزقس من چھو تنگی باسان نکاح کریو اللہ تعالیٰ ہرائیو تہند رزق اللہ تعالیٰ بڑائی تہند رزق گو نکاح سے چھو رزقس من اللہ تعالیٰ برکت دیو نکاح چھو کرنے وناوے تاکہ رزقس من گژھ برکت اللہ تعالیٰ بڑائی سند رزق نکاح سے امی علاوہ تہ وارا مقاصد نکاح کیا چھو کرنے من اتھ چھ مختلف علماء بیان کرمت کن ساتھ اسی موقع تم کرو بیان اللہ تعالی دین بوزت عمل کرنو توفیق اور اس دین سادگی سان اللہ تعالی نکاح کرنو توفیق نکاح نخوال نو توفیق اللہ تعالی کرنو رش رفاقت یمن دون منی باین تھین اللہ تعالی سلامت والله گو دل ورا زیادہ مسرور حالانکہ طویل سفر چٹت آئی یور مگر یوت ویتت گو دل ورا زیادہ خوش یوس رب سن فضل کی اس آئی تھن مجلس اندر یل اس پنن بھائی امی ہولی شکنا وچھن ریش تھیت الحمدللہ سنت مطابق پرت کان چیز سنت مطابق پرت کان مطلب یہن طریق پت چھ دل گسن ورا زیادہ خوش یہ چھ آسن سانی یوت خطر اک بہترین میسیج اک تاکہ تم کرن پنن مستقبل ڈیسائڈ یہ چیز وچھت تم کرن پنن مستقبل ڈیسائڈ یمن خاندر کرنے آسن یت پٹ چھ خاندر نکھ وسن کشیر من چھ ونن اس خاندر چھ شبن ونون ستی یت وس نہ ونون ور شاید خاندر نکھ خاندر چھ یمو چیزو ور ایت نکھ وسن اور بی چھ احسن طریق اس مز یت پٹ خاندر نکھ وسن اللہ تعالی کرن مزید برکت اندس ایمان اس اندر یند عمل اندر اندس تقوا اس اندر سن ایمان اس اندر سان عمل تسن تقوا اس اندر کرن اللہ تعالی برکت رب تھین من میان با انت سلامت میان من بن انت سلامت مے چھ امید ان شاء اللہ مین محترم فاروق احمد ڈار صاحب مسلم بچی چھ امی اس پنن بچین تہ ات نہجس پٹ تربیت کرم سم ساسن بچی تہ دین دار تندس دین و ایمان است کرن اللہ تعالی روش سن دین و ایمان است کرن اللہ تعالی روش رب تھین میان من دشمنی با ان سلامت رب تھین جماعت السلامت گام السلامت بستی سلامت حاضرین غائبین تھین اللہ تعالی سلامت اقول قولی هذا استغفر الله لی ولکم ولسائر المسلمین والمسلمات امام شاہ عمر صاحب زوٹ کن امام شاہ اقبال صاحب شاہ زوٹ اکو اکتوبر زساست ترو پانس ربی اسانی چودہ شت پانس تجی ہجری دہ بجے دو تجی منٹ بروز بٹوار فاروق احمد ڈار ولد عبدالرحمن ڈار یم برنجن چاڈورا سندر چھ روزن اہندس دولت خانس پہ سپز مجلس نکاح منعقد یہ زناسا علاتن سو ناکہ اس محمد اقبال میر ولد عبدالاحد میر یم چھ نہر پورہ پہرو سندر روزن ہپروس اندر روزن اور سنس ناک یاسم اور سیتیس عبدالاحد میر ولد غلام احمد میر یم چھ نہر پورہ ہپروس اندر روزن یم واتن رشتہ کن سنس برادری محترمس والد محترم اور شاہد ثانی یسمن سید عبدالقیوم میر ولد غلام احمد میر یم تش ہپرو نہر پورہ اندر روزن تو الحمدللہ یہندس ناو ہوت یم چھ بنفس نفیس یتی موجود الحمدللہ سائیں من کو یس حمیرا فاروق ڈاکٹر فاروق احمد ڈار یم چھ برنجن چاڈورا اندر روزن سانہ ہمشیر سن طرف یم ولی محترم سرپرست تہند تہند والد محترم فاروق احمد ڈار ولد عبدالرحمٰن ڈار یم تش برنجن چاڈورا اندر روزن سنس وکیل من کو حاسم شاہد شاہد اول بلال احمد ڈار ولد حبیب اللہ ڈار واتھورا چاڈورا اندر روزن شاہد ثانی سجاد احمد ڈار ولد حبیب اللہ ڈار یم تش واتھورا چاڈورا اندر روزن یہندس ناو ہوت بنفس نفیس چھنا یتی موجود الحمدللہ فاروق احمد ڈار سب گسن کھڑا یم اس وکیل من کو حاش فاروق احمد ڈار ولد عبدالرحمٰن ڈار یم چھ برنجن چاڈورا اندر روزن یت موقع پہ ولی من کوہ شاہدن ہند موجودگی مز پرسن یسن رب سند یسن ست رسول کریم صلی اللہ علیہ وسلم سند مبارک طریق ست حمیرہ فاروق ڈاکٹر فاروق احمد ڈار یم برنجن چاڈورا اندر روزن یہند نفس زوجیتہ بخشن تہند ولایت ست محمد اقبال میر ولد عبدالاحد میر یم نہر پورہ ہپروس اندر روزن بعو دمہر ژور لچھ اکتجی ساس اک لچھ روپیہ نقدی باقی سوری زیورات اس وصول سپد تہ چھوا بخشن تو بخشن الحمد للہ بلال احمد ڈار سجاد احمد ڈار تہ گژھن کھڑا تہ دشوے گواہ ات پہ تہ گواہ ات پہ الحمد للہ یم سن محترم محمد اقبال میر صاحب اقبال صاحب کم چھ محمد اقبال میر ولد عبدالاحد میر یم نہر پورہ ہپروس اندر روزن شاہدن ہند موجودگی مز پرسن یسن رب سند یسن ست رسول کریم صلی اللہ علیہ وسلم سند مبارک طریق ست ولی محترم سند ولایت ست دون شاہدن ہند شہادت ست حمیرہ فاروق ڈاکٹر فاروق احمد ڈار یم برنجن چاڈورا اندر روزن یہند نب زوجیتہ تہند زوجیتس اندر بخشن بعو دمہر ژور لچھ اکتجی ساس اک لچھ نقدی باقی سوری زیورات اس تہ وصول کور تو قبول کرن الحمد للہ عبدالاحد میر عبدالقیوم میر سب دشوے گھن کھڑا کچھ تو گواہ ات پہ بارک اللہ لک و بارک علیک و جمع بینکما فی خیر اللہم صلی وسلم و بارک علی نبینا محمد
یم زن سن دویم ناکی ہا چھ محترم عمر بشیر ڈار ولد بشیر احمد ڈار یم چھ نٹی پورہ سری نگر سندر روزن سنس ناکی ہا چھ اور شاہد سید بشیر احمد ڈار ولد محمد عبداللہ ڈار یم چھ نٹی پورہ سری نگر سندر روزن شاہد سانی عمر عاقب گوندر روزن یوند ناو ہوت یتی شب نفس نفیس موجود الحمدللہ یا سیمن کو ہا چھ سمیرا فاروق دکتر فاروق احمد ڈار یم چھ برنجن چاڈورا سندر روزن اور سانی ہمشیر اس یم سرپرست اس ولی من کو ہا اس تین والد محترم فاروق احمد ڈار ولد عبد الرحمن ڈار برنجن چاڈورا سندر روزن اور یمن ولی من کو اسم شاہد شاہد اول بلال احمد ڈار حبیب اللہ ڈار واتھورا چاڈورا سندر روزن سجاد احمد ڈار ولد حبیب اللہ ڈار یم تش واتھورا چاڈورا سندر روزن تو یہند اس ناو ہت اتش نہ موجود الحمدللہ فاروق احمد ڈار سب گسن بی ایک پھر کھڑا فاروق احمد ڈار ولد عبد الرحمن ڈار یم برنجن چاڈورا سندر روزن یم چھ ولی من کو شاہدن ہند موجودگی مز پرسن یس رب سند یس نسد رسول کریم صلی اللہ علیہ وسلم سند مبارک طریق سید سمیرا فاروق دکتر فاروق احمد ڈار یم برنجن چاڈورا سندر روزن یہ نف زوجیت تند ولایت سید بخشن عمر بشیر ڈار ولد بشیر احمد ڈار یم نٹی پورہ سری نگر سندر روزن بیو دمار 7,77,49 یس بصورت زیورات سوری وصول سپد تو شو بخشن تو شو بخشن تو شو بخشن الحمدللہ بلال صاحب سجاد صاحب گسن دشوے بی ایک پھر کھڑا تو شو ات پیڑ گوا تو شو گوا تو شو گوا الحمدللہ یم سن نا کہ ہا شو عمر بشیر ڈار ولد بشیر احمد ڈار یم نٹی پورہ سری نگر سند روزن شاہدن ہند موجودگی مز پرسن یسن عمر صاحب رب سند یسن ست رسول کریم صلی اللہ علیہ وسلم سند مبارک طریق سید ولی محترم سند ولایت سید دون شاہدن ہند شہادت سید سمیرا فاروق دکتر فاروق احمد ڈار یم برنجن چاڈورا سند روزن یہ نف زوجیت تند زوجیت سند بخش با یودی مار 7,77,49 بصورت زیورت است سوری وصول کر تو شا قبول کرن تو شا قبول کرن تو شا قبول کرن الحمدللہ بشیر